soalan bisa pinjam. Boleh ya, Bang? Tak tahu saya soalan. Apa benar tak? Nah, saya tu soalan dulu. Benar tak tu? So, saya sekian tu sobat. Arya. Ah. Yur. Anu mana, Bro? Waru akhir, Arya. Shawad skirruk tauno merhad rifila dikra nuno qori nodi gatni yaw hasad war ma ma war qor geeyo ana wanu ma hayqat e nuno ina arta mad magala inda u qabist war ma magala kala qana ana digahay wariya eh bam ku sheega ah imi ka sigaar bar islaahad ka qaata hay kowdi hay ma ka isla qof ma inta samay iska deysa eh ana gorrayno sadaa wariya bam ku sheega u ma hayad is waxaad weydiis qof baban ka war xaqaba ma eh bal iska boodin wax weydi aneyni kan biidu ku furantay saasoo isaga shakisane horta ka halay hadna loo abooda waxa weydi markii hore gabiga goomay waxa digala meereysa kul baan og gidaa fudhiimay jeegayada ma anigu dadka maratoola waan naxay gabiga ma aha marato maanta hadaba shaqadeeni ay wada shaqaysan lahayn ka qawaab lahayn ka najeex lahayn baa soo dhiga shaqad baa jeejin ee shaqayn wada shaqaysan amal biir hayn waxa aad ka yoonaysaa anigu shaqada ma nagaran ee iga dhigay saaqliga wala kala mistaay ma ka dhigaysaa waxaad iga dhageysataa bishaynu koobi 12 bilood bishaynu kulahay ayaa soo kashay bishu waa tii tii Rabadaan anoo naga tii meedaa dhuba taas tii aan ma dhawayn war maalin baa wariyaaday ilaahay maalin baa hadhay u hurdaaba war naga tii maadugu maalin kula hadhay bishii dhamay bishii dhamayday aynu u sii xidhanayna islaahayna aynu maalin baa hadhay yow waa bishaan macaashnaba maxaad dhaxaysaa war ninku iyo naga tagardo yow maxaad ma dhigtaa anaanu waxa soo dhisay maxaa laysaa ee alaabo iyo reejingada iyo waxba soo riyo meel yar baan soo dhisaa hayee taa waxa siinta kale yar shakiisaga macaaneynta abixiyo asay shaafarta kuma raga baahay malaa baa raga ilaa dadka waxna flow karmayne waa la taabanayo meel waxa la shorta farax la male ha ilaa meesho meesha weli neerina hadii la doonay farax la dhigmayna waxna dhigmayne flagna ku xirmaysa xaga hore kowdi ma qalama bal ha jawaan bay anigu lacagta ma ku soo raadaa haade waxa ku in meel jeeg quraayid uniga soo gaarana maba digayney allah meel dhow horta digayso waxaan ku leeyahay waxaad ugu lacag haysaa sadan baan ayaan ugu leeyahay deeyin wixii naga dhimay toban baan naga dhimay meelaha san ka sii qaadi qof maan ka dhufanayna aad maxaa lacag haysaa ya sadan ha deetina waan waa chaf chaf kiya karaayinkii waa tiirayde ina feytir war saqane qosada haysi waan aqaana ha waa tarawa bishaydi oo niga tiirayba macaamish lahay waraad ku kabaxo way taqaan walaal naagaga jeeb muqaan gabigeeduba waxeedaba fiidkan u keenay somaha bis hadba way idin ma ku dhaqna maxay ugu dhaqay soo shaqala ma galo mid labaad balikayna saa ku waska siraad ma saasan kula shaqeynay waa hayna adeer waad ku dheeldheshaa qori qaaday si iyo waxba waan wado ayad adeega soo horkaca demero soo qaad waxa la wada leeyahay wax nafle ma qaad ka walcunayaa una adeega soo horkaca isa ka dee ana wuxuu raadinayaa 12 soo kacay war waxa ma hayay qaadan siiyana intana oo intana anaga ma fule waan ku ah ina marka shaqada galeen soo kacay ina marinaa ina mar way ina mar way hadda wallahi niga way ka dhab tii hadda ma ciyaaraya ma bisha ku dhaw kuleenay ina mar way ariya jeebki ma shidnay oo dadka waa ma bisha loo tusay ina mar ah laada انا سامع مع بلا اه انا كده كده انا كده كده اه بابور غيره ده طيب يلا حلاوه يلا مهدي وهذا ده وادي له عميل بالله هوت معميل بالله طب اللي يقول قرنيا اه وانا كثير رمضان تريد يني مجري بس صباح الكم يسنا ما يسنا اه تصب مع نسيب بعيد يقول مسلم ها شد كيلو برنايو شد كيلو برنا ابلو كايزر صدع مسرح بس قبل نسات صور كون طعام طعام هو بيقول لي يا ابن مايل لا جايبني حتى بك انه واحد لو قلت شو بسال لي البرنادى شو بسال لي البرنادى نعم تطبق يا يا دوغتش تطبقتش يا انت انا بقول لك ليه تبقى فرد من جوجل هلو هو تظبط لما من نقول دولار بعد ميو قاضي يعني يو قاضي بكوريا كم يتون قدرة واري وهو كان يتيو عنيد قدوة لا يوجد لغة
سحور يا صايمين سحور سحور والوي جوكتا سحورتي سحور سحور ذاتك مسلمين تاهو وي جوكتا سحورتي مركا وحوي يا شيطان كو سيحنين وبستكو صاين وي تاغنت هاي سحورتي حلقي سحورتي وتاغي هاي سحور يا صايمين سحور سحور يا صايمين الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا no ma illa wa maut kuye qabri lagu adke iyo awara sugaye marka lagu amtiye lagu asaidana malaayti ilka itihami donte ilaho nagarasiye qawlki ambiyada ahadu الله لا اله الا الله لا اله الا الله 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 sagaal ku baa soo maray waan waxaan waari ma kay markay tii qaar xam dadkii nagu yoogana yaanay aha miina nin imka u dirin xaga sare koona aad ka oo imku inama iska leedo meherad iyo iska sameysme lama qaar ku imanayeen dhabeel oo kasoo waayay magaalada gabi geedba hojo yaa waan qan xaraanta yaro miina shaniil la shaqeyn ayo me waan ku aqal oo gabi geedka baad goon ka helay ha waari lacag meena bay noqotaa ila bihi ban soo dara ila bihi wal farxad waa tafsiir raader hawsha dhinaca laga foofay waa khayre waa khayre waa khayre waa khayre waa khayre waa khayre waa
هل كاسات ستاجيس؟ إليكا ها وتسكر إلاليا واحد إلاليا كوليسكا بيسكا كولي هاي أسكرت هاي المحام كولا هاي تريا إن أدوك بيلاي صدن وحيدة وحنا يا يا ها ولادنا ولادنا واحد أمر كادر مع الولادو ها يا سكري تذكر واحد من صدر هل كنا واشيت وقفني ها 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 وكوكا يا الوالد هوتيل هادي ها واحد أمر كوهين أنيو ها وياه إنسان أمر كوهين وياه وما هذا أورس هم تشمل كم أرض ذي أرض أربعتها وسكي قاعد تروح هنا قصو قلة ها ها وياه هذا سجت عليهم كا استعد بانك وياه وياه بيسوف على الباب كدي وقف كار كار الباب واحد هلا وارو عدا شو نافذ كتة ورابع قيلان يا بلال ده أريا ويس عطاه وارو يس عطاه خور داي حدا ما نغو وحق قايل وتدغيس باوي انت معاني انا كوري دغيس قف فار لعقت كاهين ها هردي هوغو هدي وانا نو قديم وحق انا اسك اني ما نغو هدي وا كو سي جاعنا وا حيل انت دايم كاين وارنت وارنت خيل هذا مرينيه وارنت ما قعدت كا غداش ها قعدت كا غدايسو خيل هذا مرينيه وحرار نفمله وري واريم كاينو قبرنا هاي عام مستيل واقي ما برين الحينو قبرون العكس واش كسو دادنس ها مد الواد قال وصيك من مهارات كلا فرنبا قبي قرد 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 مهارات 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 هل يمكنك ان تكون هناك سويه جدا وممكنك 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 ان تكون هناك طالما هي حديك لا صح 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 وانت بس قاعد تجيلي حرام ما نارك يا ولد اصبر يا ولد انت تسوق لك يا يوفي خيا وحن انت انت ابو خمناي هات كاي ويا نغاي انا روح روح انا تسوق لك انا مكان سودين يا ولد هات كاي قصد انك نيو حابس انا بدي نجي سوق علي عاد تعصب حكم ثاني يقول لك فيك بيع عملنا سلاله انا بيع عبا ما ينام كفر حرام ليش بيع ميالين العبتيه ابي تاك ويدري واحد كعده كعده عاد بيع تورته كعده كعده لو تمارد رقم قبه فرحان قصده اريا بريس مير بريس هيلك اكو
أرمد هدو هتات أنا كتوسنا أرمد هدو نحن نقول أتاكو وحصو فوجا هدوه ما واي واي هدو ما يبى آه مسام تدو بعنا ماري ها كتو كور ماي ها واي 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 ماتي كاتشي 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 ماتي كاتشي
أصلاً كنت تسكب برتاي. يا وين الله راشرون سيدنا كدر كي. ها. سيدنا كدر كي لقى مشي كين كرا. حرام طيلا. وبير كي لا بحراي. هاي. وحول بيسي. هاي. لقى مشي كين كرا. هذا بعد يجيال هيكون مرة تمش. وحلا يدي مدلوا. يا هذا بس بس أنا كان معي. ومن طن عاو. هل حرام إن يرجع حلال مرة شيء. إسكا هبي هذا إسكا هبي. يا. إسكا هبي يا ده أما وين راك كرمش. السلام عليكم. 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 السلام هذا هو الشومن يا سلامتي وإذا كم مغطى صوت المال والبكس عتشد مايا مايا تيجي غيسي تصوح أنت مين أنا أرك يا حرام بلك يا ملا أوكا يا وأنا شيء كري وحبت أنا وأنا مش بيشن سرت كلام ملا تصوح أنت كي يا ما بيشن واتي وانا كوستي عمل يمشي وعدي ده يمشي دكتي دتك الدولة تنال كاشتي وارمن بلد كسوها رتيبة شلون نظرت بعيني هو عندي قيلة صادر ولا بلا انا وصايدين ولا ايان دي كوشو بيا ما هي حرام هذا البلد ما تيغو غيسة حرام دي لكريتي ها انا وقعية واربس المشي شيخ الله قرر ايه ايه وقعية ايه قرر قار ايمان لهذي كران قلب لا إيمانات شو قال؟ واحد ولما يسكت سرتشي. أبوك مين صارك؟ وشاش. آه نظرت حين. حلقة صار. إلو مقعد. شيف حين ويا الله ديلك ريمتها. يا. ما أدري ما شيء. واقع طابس كنا. نركي على كل شيء بتشنا سيحنا يا. المحاق. ها. مركو ما ضحكوا غي غي. أيه نسكت داي. أردين تقول شو هذا؟ آه. أيه. واحد قولي. هذيك أنا. تريسك إني ما كويكو يغنى ما سيق هذا يا. سرور البلوغ يا شرعس. ورسرعنا ما هو كلا يفهم ما يعني الحين ما قال الله مين صيو وانا قبلنا لهم أذكرتنا دين تطلعتي دين تطلعتي آه من وين هذا اللي بي إن كان رحلة يا أذكر وار ما يمغل إنسان رحلة أذكر نور أنا نيجي إنا مرشوا وياي وار يا أذكر إدكو إدكو أنا مرشوا وار ما يمغل إنسان ها لا لا ألك يا حروم تيجي نسوم مرة قال بيسيج يا محروم سيدا يه أنا قال اللي يقوم حلي سيدي ما يا وكادي قلت حافظ دي بنقبر يا كودي تقدر كي حناس كسر بحنية كودي ورحافظنا اللي نهرب تقول أنا قمي أنا هذا بالأرض وعي ما كوسي سما يقول سيس الماشي نيو يا آه وأنا ماشي ما استمر بحاله قلت إني قول اسمه بنسي كي رام تيدي كي راو الصورة وشو ما شو قادني أنا قاربي يا بوالك وفكا والله حن إيه حافظ دي بنقبر يا وار أنا قمي أنا عمر بكسي قاعد أيوه وار أيه عمرو لا عمر ضيق. وريعة. آه. وريعة. نابور. وركامل. ها. أنت هذا قط درمي. إيه. هادي. أقول لي مقالة الحرام تخقي غير كرستي. نامي وارد. حرام واحد. حرام حياة. وأروح أتيلك وش يقتي. وليش؟ كم حد أنت يقول شقتي؟ ما ليه؟ ها كي رأي ولا كي رأي صاحب كاها. أياك وش يقتي؟ وكيف تدورن كذا كويم؟ واكسينه خلاص يقول هذا
أنا أنا فرحان نو كريان كاري له كوفيد أنا وقرب ماينه آه وري هاله وري هاله أنا كاره لويو هذا لا يفرحان نو كلي وارميو وحنا سوق حبينا يدسوا كل ميسي آه وصاحب أبور هلا خير أم حلا حلا صدق حاقي يا حكتي قبي قبي بس بعنا أم حاقول عي يا بابا يو وش جاك بهالي والله يبلا يطلع قبي قبي ما يستجابنا هب لي أم حلا عي محلا يو واحد عيب يا دكت ها إسكام ده محاكو حنا شيء صاحب يو هندي واركي رام قرصة مش لتسوي كي أدو يا رتاس على صادق كي راتي ها هذا بلا ولا بوي أنا عي ساكو كلا بيك بوي ركبة ديبوتي هرمي واني وحرنكوا حرام بكرية هرميو واني البقية لقى يا دقيس ها قبضي يا إركي شوكتو قرف له أم حسن لا تقولي سيتارو تي كونج تينا دقيس ها وين استلي هاي ما أنا حراني كتو قاع واي جهر كتو ها وحكا غف كتو يا تدقيس أنا ما أرد تدقيس وذا دي وحباي لا يبي تدو جبي جيدو بقى قاريا يا مر كورو بدل وذا مالا إن حاتي إن معلن هبل بان هاي وإنا كتب لقان هاي ما أنا ذو حيل مر كورو هدي وذا دلاد وحكا هذا بحبي إنا قرر روك بان هاي وما بعد يقول مر كورو مع القرر روك كده كيف تتحدث عن المشكلة؟ ما ديكنا ها ها أنا أقول هذا أدو ميل دو بسكين سبيل وربا خلاص هذا واد مركبة ماذا هتنا بالخاب حيا مقولي بقى وبل لو رخص أنت هذا وبل بيت خاب حيا وبل خصو كات بيت جميل من هرد هذي ما كجر ما ينفع وار ما يدا تها ما فر ما فرنا ولا نهيب ما هن فرس وارد هن يدل فرس أنت هذي يا نو تسوي واحد كله إنه بقى بقى ما حلا أنا أقول رخص اليوم يا ليه ليه دونسا من لا ها واحد وريقه كسيني و انا كلك ما واحد يتر ما وانا بو رفع وانا يطع وار انا يرفع عاك وار بالي ما يقول واحد يجي يقول رخصه محي ما ليش كو كان قبطه دونسا وي اسمي قوري سكيب يقول رخصاني واحد يجي واكو حاجه ايما غورما قلت باش نسكري او محي هي تسوى دمات به بركو هرب دمر واحد واحد اسكاهد مبارده مصعد مباراه وريقو رخصنيو المخبر الله انه ودي كدغي وان هاي كدها با كاغه خري ما عن فقول ما حد يجلس يا ادي شويسه انت عم كوشه وارنا نو رخصو انت عم كوشه وارنا وارنا كمان هيك كوك يا دوريسا وعم كوشه قالو لعبت مقصود ورحل بايك ورحت لعبت انا بسيني ايغو شو وما حرام اسكو يا صدر لا ما لا مرش انا قاعد يدير هلك تاغي هي من انا ان بردي شقي لا تا صح صح وي انا ما سنت هو ما يرى نحسن هاي ونه هو وين السلام يجي ها انا وحن كنحي حالامه هي رمضان سوكر سوكر خوان نكن وات الشيخ دمش يمهردي عسكري وات يلا شدر مكو كانا وات ودمات ورد نيش ورد نبا ها يغا يغا شدي وريا ابان درو واكن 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 با ها الغرف زلي ايتي الغرف زلي ايتي ارجع تجيك جدا وكنا محوها وانا نكنا واي جلناي نكنا واي جلناي حارات لاكشن نكنا يا حافظي ونقفل ونقفل يا هداك هي حارات اسك دامن ونقفل دري حافظي وا مد ليابله نكن ها وا نكن وا نكن قولوا لي وا نكن قولوا على روحك يا شيخ قبلك على شنو هاي جد هاي اوصل ها ها انا واش تتقي انك هذا اللي بقى عندك قصاد ها وا نقفل نقفل عسكري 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 كيفاش تنكرني من حالات هوايا؟ واي اسكت انا كيف واي انا واي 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 واي
أبلي واسيو السلام عليكم أسكري أسكري وين كان يا رب دين تيلا النبي جن محمد هاي لا صحاب تيلا ووزن لا بيش من الفسوق أي وين الروح وحاجة أي عند الله روح كذا كتب كيو مسح كذا ولا ديجي أي شقارة وكتب وين وكل كلا كم هذا روض كلا نحن وعن كاس بقول لي مسح كمن ذي نقول وش هاي قبل اللي نريد كتب قال ولا اللي نمر تلي تقول لا بيجي هم ما تقول لا ها ماذا حاول تده؟ نقوله خصوصاً. وين أذكره يا ابنه؟ يكذا جيت ولا ضي؟ يوم بركذا بشهر رمضان. الله قرقة على بعض حنا كرس. أنا أقول لك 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 أن
هذا الفين تقول سالس بقى كتير مساج كنا كنا ورا ليه كنا كنا الله هذا حكيمي حما أنا جسوجي الله هذا حلكاري حسيلي لاب تيادا الله هذا حجكاري إما كانوا توجي الله هذا حلوجي وتدنو حال الله هذا حكيمي حما أنا جسوجي الله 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 وبشي بليس لحيرة ومضيها يحسوسه اسكرب عنوان تقلوه